سيوهڻ مان اوهان کي خبر ڏيندا هلون تعلقه رپورٽر محمد صفر سيوهاڻي جي رپورٽ مطابق human right protection forum of Pakistan جي مرڪزي وائيس چيئرمين محترم عبدالخالق ميمڻ، مرڪزي نائب صدر حاجي محمد جمالي، شوڪت علي مغل، وائيس پريزيڊنٽ صوبه سنڌ بخشل خان چنا، آفيس سيڪريٽري صوبه سنڌ رجب علي ٺيٺيو، وائيس پريزيڊنٽ ضلع ڄامشورو مشتاق علي روڊناڻي، ميڊيا ڪوآرڊينيٽر ضلع ڄامشورو آصف علي پهريار، صدر سٽي ڀان سعيد آباد ۽ اصغر علي برهماڻي، نائب صدر ڀان سعيد آباد شهر جي بجلي صارفين شوڪت علي آرائين جي ۽ آرائين برادري جي شڪايت تي محترم نور حسين پنهور حيسڪو جي sub division officer Bhan Saeedabad سان ملاقات ڪري بجلي صارفين جي وفد کي سندس جائز مسئلا حل ڪرڻ جي يقين ڏياريندي کين خاطري ڪرائي ته اوهان جا جيڪي به جائز مسئلا آهن انهن کي حل ڪيو ويندو. آخر ۾ انساني حقوق جي وفد محترم Noor Hussain Panhwar, S D O HESCO Bhan Saeedabad جا ٿورا مڃيا.